قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ بگوش کہ اے منی ہما بندیاں کہ آیاں وتی جندانی سرا گیشی کتگ کہ ناامید مہ بیت چہ اللہ ءِ رحمتاں۔ بے شک کہ اللہ دراہیں گناہاں بخشیت۔ بے شک کہ ہما انت مزنیں بخشوک و مزنیں مہربان۔ اے آیت ہمے نیمگا آگاہی دنت کہ اگاں یک مردمے سک باز گنہگاریں و چہ گناہا باریں، بلے اگاں پہ دل و صدق اللہ ءِ نیمگا بیرہ بکنت، توبہ بکنت، اللہ آئی ءِ دراہیں گناہاں بخشی، پرچا کہ آئی ءِ رحمتاں ہچ قید و بند نیست و اے رحمتانی دیما اے گناہ ہچ نہ آں۔ اے آیت ءِ شان نزول ءِ بابت ءَ کیت کہ چیزے کافر و مشرک اتاں و آیاں بدیں کار بزاں زنا و کشت و ہون و دزی و دگہ ہنچیں کار باز کتگا۔ اے واجہ ءِ کرا گورا اتکاں و گوشتش کہ ما تئی سرا ایمان کاریں، بلے مئے گناہ سک بازاں۔ اگاں ما ایمان بیاریں گڑا باریں مئے گناہ معاف باں؟ ہمشی بابت ءَ اے آیت نازل بیت۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورۃ الزمر۔ دلگوش، بلے اشی معنی اے نہ انت کہ مردم اللہ ءِ رحمتانی آسرا گناہ ءِ سرا گناہ بکن کہ اللہ و بخشوکے، آ من بخشی۔ اے شیطان ءِ رپینگ ءِ ردیگے۔ ہمے بابت ءَ اللہ ءَ مارا سرپد کتگ کہ ولا یغرنکم باللہ الغرور، بزاں شمارا اللہ ءِ نام ءِ سرا رپینت، رد دات مکنت مزنیں رپینوک، ردیوک۔ و دگہ جاگہے فرمان انت کہ منی بندہاں سرپد بکن کہ نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الالیم۔ من مزنیں بخشوکیاں و منی عذاب ہوں تورینوکیں عذاباں۔ پمشکا منی نافرمان مہ بے کہ وہدے کہ من پہ گرگا بیایاں، گڑا کس چہ منی گرفت و عذابا وتا رکینت نہ کنت۔